انهي جي معنيٰ آهي لغت ۾ فجر جي معنيٰ آهي وري ٻڌو فجر جي معنيٰ آهي وسيع شگاف ڪنهن شيء کي ڦاڙي انهي مان ڪائي شيء ڪڍڻ. فجر صبح جي مهل کي چئبو رات جو پردو. ان پردي کي روشنيء سان ڦاڙي شگاف ڪري انهي جي روشنيء سان ٻاهر نڪري روشني جنهن جي ذريعي پرائو، پنهنجو، دوست، دشمن، وقت، ماڻهو، انسان، حيوان سڀ سڃاڻپ ۾ اچن، انهي کي چئبو آهي فجر. منهنجو مان ڇهون امام ٿو فرمائي، لفظ فجر اچي ته سمجهجان اتي عام فجر ڪونهي، ان فجر کان مراد حسين آهي. پوء ڪيئن ڀلا؟ اي حسين! گمراهيء جي پردي کي چاڪ ڪري، هدايت جي روشني جي ذريعي ائين دنيا کي اچي روشني ڏني، جو ظالم ۽ مظلوم کي سڃاڻڻ ۾ آساني ٿي پئي ته هي دشمن علي آ، هي سڄڻ حسين آ. فجر جي معنيٰ حسين، وليال عشر. هاڻي جيڪڏهن ڏهن فجر کان مراد حسين ورتي وڃي ته راتين کان مراد اهي به 10 راتيون حسين جون سڏبيون. ٿورو غور ڪجو منهنجو ڇهون امام حضرت جعفر صادق عليه الصلوة والسلام جن فرمائن ٿا ابو بصير جڏهن به واجب نماز پڙهي. مان ڳالهايان انهن سان ته جيڪي مون سان گڏ سفر ٿا ڪيو پيا. جڏهن واجب نماز پڙهي يا سنتي نماز پڙهي مان امام ٿو چوان. سورة فجر جي تلاوت ڪندو ڪجان، ڇو؟ چيائين، ان ڪري جو هيء سڄي سورت منهنجي ڏاڏي حسين جي متعلق آهي. ٻه جملا ڇڏي اڳتي ٿو هلان. فادخلي في عبادي يا ايتها النفس المطمئنه ارجعي الي ربک راضيه مرضيه. اي نفس مطمئنه، مولا هن سورت ۾ ته عاد، ثمود، فرعون، انهن سڀني جو ذڪر آهي، توهان ٿا چئو منهنجي حسين لاء آهي. منهنجي مولا جن فرمائن ٿا پڙھ قرآن يا ايتها النفس المطمئنه اي نفس مطمئنه مان الله ٿو چوان ارجعي هاڻي ماڏي اچ تون ڪيئن ايندين راضية مرضيه جيترو تون مون کان راضي آن اوترو خدا توکان. شهيد مطهري عليه الرحمة جن پنهنجي ڪتاب ۾ هڪڙو جملو لکيو آهي، لکن ٿا ته جيئن جيئن ڪربلا ۾ جيئن جيئن پياس جي منزل وڌندي پئي وڃي، حسين لاشون کڻندو پيو وڃي، زخمن ۾ حسين چور چور ٿيندو پيو وڃي، انهي سان گڏوگڏ شهيدن جا لاشا کڻي کڻي خيام ۾ پهچائيندو پيو وڃي، جيتري دير پئي ٿئي، جيترو زخمي پيو ٿئي حسين. دشمن پريشان هن ته ايتري تڪليف جي باوجود به حسين جي چهري تي اطمينان ڪيڏو وڌندو پيو ٿو وڃي. حسين جي يقين ۾ ڪمي اچي ئي نه ٿي. هي آهي نفس مطمئنه. اڳلو جملو وادخلي في عبادي. منهنجي عباد ۾ داخل ٿي وڃ، منهنجي عبدن ۾ داخل ٿي وڃ. عبد ڇا کي چئبو آهي؟ تنگ ٿيو ته مان بس ڪيان. عبد ڇا کي چئبو آهي؟ چلو ٻيو جملو. علامه اقبال کان ڪنهن پڇا ڪئي ته سائين توهان جي نزديڪ عبد ۽ عبده انهي ۾ ڪوئي فرق؟ چي ها. چي ڪهڙو فرق آ؟ چي عبد ديگري و عبده شيء ديگر. عبد ۽ عبده انهن ٻنهي ۾ فرق آ. ڪهڙو؟ چيائين، عبد ان کي چئبو آ، جيڪو ڪوهه طور تي بيهي خدا جي جلوي ڏسڻ جو انتظار ڪري. عبد ان کي چئبو آ، جيڪو ڪوهه طور تي بيهي خدا جي جلوي ڏسڻ جو انتظار ڪري، ان کي عبد چئبو آ. عبد هو ان کي چئبو آ، جيڪو ڪنهن جو انتظار نه ڪرڻ وارو عرش تي ويهي ان جو انتظار ڪري. هاڻي هي آهي عبد. اڇا عبد ڇا آهي؟ عبد ته آهي. هڪڙو سڀني تي سوال آهي. معراج ڪنهن کي ٿي؟ رسول کي. استاد توهان ته جلدي نه ڪيو. توهان کان ته مصطفيٰ کي ٿيو نه معراج. نه.